روس، ويليڪي نوگورود شهر. قديم ڪريملن شهر جي مرڪز ۾. ڪرملن جي چوڌاري هڪ دفاعي خندق ٺاهي ويئي. پاڻي هن ڪچري مان وهڻ گھرجي، پر ڪافي عرصي کان هتي پاڻي نه پيو آهي. ننڍڙا ڍڳا رهجي ويا. شهر جي پاسي واري کوهه جي پوري پوري ڊگھي حصي ۾ پاڻي ناهي. ڪجھ پاڻي تيز برساتن کان پوء وھندو آھي ۽ بھار ۾ جڏھن برف ڳري. ان ڪري خندق دشمن لاء رڪاوٽ نه آھي ۽ ان ۾ قلعي جي ڪا به معنيٰ ناھي. مھرباني ڪري نوٽ ڪريو ته موٽ ھڪ لوڻ ھيٺان آھي. قديم قلعي جي کوٽائي پاڻي سان نه ڀريل آھي. ڇاڪاڻ ته ڪچ جو ھيٺيون حصو ڀرسان وھندڙ وولخوف نديء کان مٿي آھي. پاڻي ڪچرو ڀري نه ٿو سگھي. پاڻي مٿي نه ٿو وڃي سگھي. ھي قلعي جي کوٽائي جي ھيٺين سطح آھي ۽ ھتي درياء ۾ پاڻي جي سطح آھي. سطحن ۾ فرق واضح طور تي نظر اچي ٿو. ماضيء ۾ سنڌوء ۾ پاڻي سطح پاڻي قلعي جي ديوار جي ويجهو پهاڙيء تائين پهچي ويو. اتي درياء جو ڪنارو ھو. مون پنھنجي آڱر سان اشارو ڪيو ته قلعي جي کوٽائي جي ھيٺئين سطح ڪٿي واقع آھي. تقريبن ھن اوچائي تي، اتي پاڻي جي موجوده سطح آھي. فرق اٽڪل ٻه ميٽر آھي. نوگوروڊ ڪريملن اڳي پاڻي جي ڪناري بيٺو ھو. اتي پاڻي ھو، اسان جي وقت جي ڀيٽ ۾ تمام گھڻو. اھو سمورو سٽي وارو علائقو پاڻي ھيٺ ھو. مان توھان کي ھڪ مختلف زاويه کان ڏيکاريندس. ھي سٽيلي ساحل اڳي درياء جي ھيٺان ھو. اتي پاڻي وھندو ھو. قلعي جي ديوار ۾ ٺهيل انهن محرابن تائين پاڻي پهچي ويو. ان صورت ۾ قلعي جي کوٽائي شهر جي پاسي کان ٿورو پاڻي سان ڀريو ويندو. ويلڪي نووگورود جي ڪريملن ھڪ مختلف پاڻي جي سطح تي تعمير ڪرايو ھو، پر پوء به پاڻيء جو مقدار گھڻو گھٽجي ويو. پوء قلعي جي کوٽائي سڪي وئي. سائنس جي تاريخ ماڻھن کان ھن حقيقت کي لڪايو آھي ته گذريل ماضي ۾ پاڻي جي مقدار ۾ ھڪ اهم گھٽتائي آھي.